الحمد لله رب العالمين۔ سبحان اللہ، سبحان اللہ۔ والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. سبحان اللہ۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى. سبحان اللہ۔ قال النبي صلى الله عليه وسلم: قبر المؤمن روضة من رياض الجنة. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اچی آواز نال، محبت نال، جھوم جھوم کے پڑھیے، الصلاة والسلام سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا جد الحسن والحسين وعلى آلك وأصحابك يا حبيب الله۔ رب آہدے میں وی عاشق ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ، واقعی سبحان، صدقے، صدقے۔ تھوڑا جیہا ٹائم ݙیو، تھوڑا جیہا۔ اللہ اکبر۔ ایݙوں فروٹ کٹیج کے میز تے آسن، تقریر ختم۔ سبحان اللہ۔ اچی آکھ، ذوق نال آکھ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ رب آہدے میں وی عاشق ہاں لجپال نبی دی ذات اتے، معراج تے آئے میں کول بلال۔ سبحان اللہ، سبحان اللہ، واقعی۔ معراج تے آئے میں کول بلال۔ تے خوش تھیاں محبوب دی جھات اتے، میں آکھے نہ ونڄ رہی جا، پر لطف آیا تیری بات اتے۔ دلچسپ صدیق نہ سہہ سڳسی، ہک رات کنوں ٻئی رات اتے۔ ونڄ جبریلا یار کوں گھن آ عرشاں تے۔ ونڄ جبریلا یار کوں گھن آ عرشاں تے۔ ونڄ جبریلا یار کوں گھن آ عرشاں تے۔ نبیاں دے سردار کوں گھن آ عرشاں تے۔ سبحان اللہ۔ ونڄ جبریلا یار کوں گھن آ عرشاں تے۔ ونڄ جبریلا یار کوں گھن آ عرشاں تے۔ نبیاں دے۔ ونڄ جبریلا یار کوں گھن آ عرشاں تے۔ ونڄ جبریلا یار کوں گھن آ عرشاں تے۔ نبیاں دے سردار کوں گھن آ عرشاں تے۔ نبیاں دے سردار کوں گھن آ عرشاں تے۔ توجہ۔ ونڄ جبریلا یار کوں گھن آ، ونڄ جبریلا یار کوں گھن آ عرشاں تے۔ نبیاں دے سردار کوں گھن آ عرشاں تے۔ دے سردار کوں گھن آ عرشاں دے۔ مشائخ عظام، علماء ذیشان، میرے قبلہ استاد محترم، الحمدللہ ثم الحمدللہ، تساں پریشان نہیں تھیوݨا، مونجھ نہیں کرݨی۔ الحمدللہ ثم الحمدللہ، ہر پھل دی خوشبو اپݨی ہوندی ہے۔ بے شک، بے شک۔ استاد فضل احمد صاحب حسنی صاحب نے سوہݨا بیان فرمایا، دل خوش تھیا۔ اور قبلہ استاد محترم قاری حافظ فضل احمد صاحب نے سوہݨا بیان فرمایا۔ اور پیر نے جیڑھا بیج رہایا۔ کیا بات ہے۔ سمجھ ڳئے نہیں ہے؟ الحمدللہ ثم الحمدللہ، سوہݨی ڳل نسبت دی کیتی ہے، دل خوش تھئے۔ حضرات محترم، ساݙے نبی کوں جیڑھا معراج تھئے، او رات 27 دی ہئی، عرب دا شہر ہئی، مکے دی سرزمین ہئی، بی بی ام ہانی دا گھر ہئی۔ بے شک۔ ایویں میں جلدی نال، روانگی نال پڑھدا پیاں۔ توجہ۔ عرب دا شہر ہا، مکے دی سرزمین ہا، بی بی ام ہانی دا گھر ہا، 27 دی رات ہئی تے سوار دی رات ہئی۔ بے شک، کیا بات۔ سبحان اللہ۔ میݙا محبوب بی بی ام ہانی دے گھر آرام فرمائے۔ او محبوب جیڑھا ساری رات جاڳدا ہا، او محبوب جیڑھے ساری رات جاڳدے ہن، اللہ فرمیندا، یا ایھا المزمل قم اللیل الا قلیلا۔ سوہݨا، ساری رات نہ جاڳے کرو۔ ادھی رات جاڳے کرو۔ نصفہ او انقص منہ قلیلا، ادھی رات کوں گھٹاؤ۔ لیکن جݙݨ معراج والی رات آئی ہے، میݙے سوہݨے نبی نے بی بی ام ہانی دے گھر اور نندر دے وچ ستن۔ اللہ فرمائے، جبریل۔ جی مولا۔ فرمائے، کتھے ہیں؟ اللہ ڄاݨی ڄاݨے، سدرہ تے ہاں۔ اللہ فرمائے، سدرہ چھوڑ۔ تساں چپ چھوڑ ݙیو، چھوڑ ݙیو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ رب العالمین جل جلالہ و من والہ عز برہانہ، میݙے سوہݨے رب فرمائے، جبرائیل، جی مولا جلیل۔ فرمایا، سدرہ کوں چھوڑ، اڄ میݙا سوہݨا ام ہانی دے گھر ای، میݙا سوہݨا ستا ہویا ہے، مزمل دی چادر اُتے۔ سبحان اللہ۔ سوہݨا نندر دے وچ، جلدی ونڄ، میݙے محبوب کوں جگا وی سہی، سلام وی ݙے وی سہی، میں رب دا پیغام ݙے وی سہی۔ اللہ اڄ محبوب کوں عرشاں دے سݙویندا پئے۔ اے ݙسا کلھے ونڄاں یا دولہے واسطے برات گھن؟ اوئے ہوئے ہوئے، واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ محبوب کوں اڄ عرشاں دے سݙویندا پئے، سارے انتظام کریندا پئے۔ اللہ فرمائے، جبریل۔ جی مولا۔ فرمایا، عزرائیل کوں آکھیں، اڄ رات کہیں دی روح قبض نہ کریسی، اڄ رات پیو پتر کنوں جدا نہ کریسی، اڄ بھرا بھرا کنوں جدا نہ کریسی۔ جݙݨ سڄݨ وچھڑدن۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے، کیا بات ہے۔ سبحان اللہ۔ اللہ۔ یا رسول۔ حق چار یار۔ جݙݨ سڄݨ جدا تھیندن، جاناں مک ویندیاں رہندن۔ جݙاں میݙا سوہݨا نبی عرشاں تے ڳئے، کنڈی رک ڳئی ہے، پاݨی رک ڳئے، کائنات رک ڳئی ہے۔ جݙاں سڄݨ نکھڑدن، دلاں کوں چوٹ لڳدی ہے، اکھاں وچوں ہنجوں ڈھہہ پوندن۔ اڄ پچھ ملک محمد قاسم دی اولاد کنوں، جݙاں بابا جیندا ہا، گھر وچ دعا دے ہتھ چا ٻہندا ہا، دعائیں کر ٻہندا ہا۔ لیکن عاشق نے کیا لکھے، دل ایویں نہیں روندا جیویں مرشد دا ذکر پیا تھیندا ہا۔ ملک دوست محمد پیسے نچھاور کھڑے کریندے ہن۔ کیا وجہ ہے؟ مرشد دا ذکر جو سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، عمر دراز، عمر دراز۔ مرشد دا ذکر جو تھیندا پیا، مرشد دے نکھیڑے دا ذکر جو تھیندا پیا۔ سڄݨو، جݙاں سڄݨ نکھڑ ونڄے، دل نرم تھیندے، اکھ وچوں ہنجھ وہہ پوندی ہے۔ اتھائیں شاکر شجاع آبادی قلم چاتی ہے۔ شاکر شجاع آباد دا شعر ہے، نبی سئیں دا غلام ہے۔ او آہدے اکھ ایویں نہیں روندی۔ واہ واہ، سبحان اللہ۔ ول انج آکھو جلے مرشد ٹرے، صدمہ کتنا پہنچدے۔ استاد ٹرے، صدمہ کتنا پہنچدے۔ جݙاں بابا ٹرے، اولاد کوں درد کتنا تھیندے۔ عاشق نے کیا لکھیا تے توں ٹریوں بیلا سنڄ۔ واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ، واہ کر سے واہ، عمر دراز۔ اڄ کہیں دا بھرا نکھڑے، اوندے کولوں پچھ۔ بھرا نکھڑے، بازو خالی تھی ویندے رہن۔ ماں نکھڑے، دعائیں مک ویندے رہن۔ عاشق آہدے توں ٹریوں بیلا سنڄ تھی ڳئے۔ اڄ خواجہ محمد حسن سرکار جو ٹرے، ہر پاسے اندھیرا ہی اندھیرا نظر آندے۔ عاشق آہدے توں ٹریوں بیلا سنڄ تھی ڳئے، تے اڄ کہیں رنگ بدلا ڳئے، کر ڳن ٻور ٻروٹے سارے، ساوے سر جو ہن کملا ڳئے۔ توجہ، روون کٹیاں تھی کر کٹھیاں، دھݨ وال جو ہن ہتھ چا ڳئے، آزاد منجھی مرݨ تے آ ڳئے، سئیں جو جو۔ کیا بات ہے، کیا بات ہے۔